غريب کي حق سچ سڀ چوندا. غريب کي حق سچ چوڻ تمام آسان شيء آهي. غلطي منهنجي ڪري ڏهه ڄڻا چنبڙي ويندس. ٺاهي ٿو. نواب ٿيو آهين. جنهن مهل ٻڌرائيندوئين پوء خبر پوندئي. مون کي به اچي چوندا، ڇڏينس نه. ٻڌرائينس، ڪٽرائينس. خبر ته پوي گهر ۾ داڻا نٿا لڀن مڙس چور پٽ ٿيو آهي. ۽ وري ساڳي غلطي ڪوئي ڏاڍو ڪري، مون کي اچي چوندا، ٿاڻن ۽ ڪورٽن ۾ انصاف نه ٿئي، خدا پڄندس، تون ڇڏي ڏينس. بس ابا تون الله کي دانهن ڏي. ابا هن کي زوري ٻڌرائي ٻئي هتي خدا کي دانهن ڏي ها. ڇو جو غريب کي خدا نه پڄي ها ڇا؟ ڏاڍي کي رڳو خدا پڄندو ڇا؟ پر ڏاڍي جي لاء ڪوئي چوندو ڪونه. رئيس کي ڪير چوي، چوڌري کي ڪير چوي، خان کي ڪير چوي، سردار کي ڪير چوي، بادشاهه کي ڪير چوي، وڏيري کي ڪير چوي. 65 ملڪن جو بادشاهه هو. ظالم هو، جابر هو، فاسق هو، فاجر هو، ڪميڻو هو، بدمعاش هو، شهر ان جو هو، سپاهي ان جا، فوجي هن جا، دربار هن جو، مرد نا بي بي هئي، آزاد نا قيد هئي. هن جي سامهون بيهي ڪري فرمائين، يا ابن طلقه، اي آزاد ڪيلن جا پٽ، تون ڇا ٿو سمجهين اسان کي بازار ۾ آڻي رسوا ڪندين؟ قيامت تائين ذليل نه ڪري ڇڏيائين ته مان علي جي ڌيء ناهيان.